رامىزاندا مۇنۇ بەش ئىشنى قىلماڭ. ئەمەل-ئىبادەتنى قىلىش مۇھىم بولغاندەك، ئۇنىڭ ساۋابىنى ساقلاپ قېلىش ناھايىتى بەك مۇھىم. شۇنىڭدەك، تۇتقان روزىنىڭ ساۋابىنى ساقلاپ قېلىش ناھايىتى بەك مۇھىم. ئىبادەت قىلغان ھېساب ئەمەس، ئۇنى ئاللا تائالانىڭ دەرگاھىغا ساق-سالامەت ئېلىپ بېرىش مۇھىم. ئاللا تائالا بۇنىڭغا ئىشارەت قىلىپ، مەن جائە بىل ھەسەنەتى فەلەھۇ ئەشرۇ ئەمسالىھا. كىمكى بىرەر ياخشى ئىش بىلەن دەرگاھىمىزغا كەلسە، ئۇنىڭغا 10 ھەسسە ساۋاب بېرىمىز دېگەن ئايىتىدە بۇنىڭغا ئىشارەت قىلغان. يەنى ئەمەل قىلغان ھېساب ئەمەس، ئۇ ئەمەلنى ساق-سالامەت ئاللا تائالانىڭ دەرگاھىغا ئېلىپ بېرىش مۇھىم. بىر كۈن كەچكىچە ئۇسسۇزلۇق ۋە ئاچلىق بىلەن روزا تۇتۇپ، بۇ روزىنىڭ بىكار بولاپ كېتىشى ناھايىتى چوڭ بىر زىيان. نۇرغۇن كىشىلەر دىققەت قىلمايدىغان، رامىزانلاردىن قىلىپ سالىدىغان نۇرغۇن گۇناھلار بار. شۇڭا تۆۋەندىكىلەرگە دىققەت قىلىش كېرەك. بىرىنچى، رامىزاندا كۆزىمىزنى ھارامدىن ساقلاش كېرەك. كۆزنى ھارامدىن ساقلاش دېسە، رەستىگە چىققاندا نامەھرەملەرگە قاراش دەپلا چۈشىنىش بار. ئۇغىنە ئەمەس. ھازىر كوچىغا چىقىش كەتمەيدۇ، راستىغا بېرىش كەتمەيدۇ. ھەر بىرىمىزنىڭ قولىدىكى تېلېفوندا ھاراممۇ بار، ھالالمۇ بار. بىز ئاشۇ قولىمىزنى كونترول قىلالىساق، ئىككى بارمىقىمىزنى ساۋاب ئىشلارغا ئىشلىتىش ياكى گۇناھقا ئىشلىتىش بىزنىڭ ئىلكىمىزدە. قىيامەت كۈنى ئاللا تائالانىڭ ئالدىدا بىزنىڭ بارماقلىرىمىز بىزگە گۇۋاھلىق بېرىدۇ. شۇڭا بۇنداق ئىشلارغا دىققەت قىلىش. ئىككىنچىسى، تىلنى ھارامدىن ساقلاش. تىلنى ھارامدىن ساقلاش دېيىلگەن ھامان ئەقىلگە كىشىلەرگە ئەزىيەت بېرىش، كىشىلەرنى تىللاش، يامان گەپ قىلىش كېلىدۇ. ئۇمۇ بار. ئۇنىڭدىن باشقا بۇ تىلنىڭ قىلىدىغان گۇناھلىرى ئۇنىڭدىن چوڭ. مەسىلەن، بەزى كىشىلەر كۆنەپ قالغان كونا ئادىتى بويىچە رامىزاندا يالغان ئېيتىپ سالىدۇ، رامىزاندا ساختا گەپلەرنى قىلىپ سالىدۇ ۋە رامىزاندا ئۆزى قىلمىغان ئىشلارغا ۋەدە قىلىپ سالىدۇ. ئەمما ئېغىزىمىزدىن چىققان ھەر بىر سۆزنىڭ مەسئۇلىيىتى بار. ئېغىزىمىزدىن چىققان ھەر بىر سۆز ئادەمنىڭ جەننەتكە كىرىشىگە تۈرتكە بولاپ قالىدۇ ۋە ھەر بىر سۆز يەنە بەزى كىشىلەرنىڭكى دوزاخقا كىرىشىگە سەۋەب بولاپ قالىدۇ. شۇڭا رامىزاندا سۆزىمىزگە دىققەت قىلىش، ئېغىزىمىزغا ئىگە بولۇش، يالغان گەپنى قەتئىي قىلماسلىق كېرەك. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان سەھىھ بىر ھەدىستە، كىمكى يالغاننى، يالغان ئېيتىشنى ۋە يالغان بىلەن ئىش قىلىشنى تاشلىمايدىكەن، ئۇنىڭ يېمەك-ئىچمىكىنى تەرك قىلغىنىگە ئاللا تائالانىڭ ھاجىتى يوق دېگەن. ئۇنىڭدىن كېيىن قۇلىقىمىزنى ساقلاش كېرەك، ھارامدىن ساقلاش كېرەك. قۇلاقنى ھارامدىن ساقلاش دېگەن قانداق دېسە، غەيۋەت شىكايەتلەرگە قۇلاق سالماسلىق، يالغان سۆزلەرگە قۇلاق سالماسلىق. ئاللا تائالا قۇرئان كەرىمدە سەممائۇنە لىل كەزىبى ئەككالۇنە لىسسۇھتى دېگەن ئايەتتە يالغان سۆزنى، يالغان سۆزلۈك بەك قۇلاق سالغۇچىلار ۋە ھارامنى بەك يېگۈچىلەر دېگەندە، شۇ يالغان سۆزلەرگە، يالغان ياۋىداق سۆزلەرگە، پىتنە ئىغۋالارغا، شۇنىڭغا قۇلاق سالغانلارنى ھارام يېگەنلەر بىلەن ئوخشاش ئورۇندا قويغان. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئەڭ مۇھىم بولغىنى، گېلىمىزنى ھارامدىن ساقلاش كېرەك. چۈنكى ھارام يېگەن ئادەمنىڭ دۇئاسى ئىجابەت بولمايدۇ، ئۇنىڭ ئىبادەتلەرنىڭ قوبۇل بولۇشى ناھايىتى بەك قىيىن بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن پۇت-قولىمىزنى ھارامدىن ساقلاش كېرەك. يەنى پۇت-قولىمىز بىلەن ھارام ئىشلار بولىدىغان، ناشايان ئىشلار بولىدىغان يامان سورۇنلارغا بارماسلىق. چۈنكى قىيامەت كۈنى بىزنىڭ پۇت-قوللىرىمىز بىزگە ياخشىلىقىمىزغا يا يامانلىقىمىزغا گۇۋاھلىق بېرىدۇ. ئاللا تائالا ھەممىمىزنىڭ ئىبادەتلىرىنى قوبۇل قىلسۇن. ئامىن.